بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبه يا حبيب الله السلام عليكم ورحمة الله ان لگدا دو چار بندے بیٹھے نے محفل دے وچ السلام علیکم ورحمۃ اللہ انتہائی شکریہ ادا کرنا میرے بڑے پیارے تے محترم جناب صوفی عابد صاحب آپ دا حکم ہویا تے میں حاضر ہاں دعا کرنا اللہ پاک ساڈے سب دا ایتھے آنا اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے میرا ایمان تے یقین ہے کہ درود پاک سانو ساریاں نوں آؤں کنوں آؤں ایک بار ذرا سجاد بلند کرو جنوں درود پاک آؤں وہ سجاد بلند کرو ماشاء اللہ ہاتھ تھلے کر لو تو محبت کے نال درود پاک پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک بار پھر بابا آواز بلند پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مہربان سلطان ذیشان وڈے کرم کمائے نی پلا ہووے ککھاں وچ پے رل دے سن بخت میرے ککھوں لکھ بنائے نی پلا ہو ایتھے سبحان اللہ کہنا ایک بار گج کے آ کو سبحان اللہ مہربان سلطان ذیشان وڈے کرم کمائے نی پلا ہووے ککھاں وچ پے رل دے سن بخت میرے ککھوں لکھ بنائے نی پلا ہووے تے بنجر تھوڑ زمین تے مہربانا بوٹے کرم دے لائے نی پلا ہووے پتا سارا سردار نو کیتیاں دا پر دے اے بات پائے نی پلا ہووے سچی گل پر دے اے بات پائے نی پلا ہووے تے جگدا پیا عرش وی فرش ولے تے رکھن کون غریباں دی لاجا اے پاویں شاہ تے پاویں گدا ہو سی کاسا لے کے بوہے اتے بجیا اے تے ایسا کرم کریم کمال کی دا گیا جو بھی حالی رج رج آئے صدیاں بعد بھی ناصرینج لگ دے جی میں سونا زمانے تے اج آئے او جی میں سونا زمانے تے اج آئے جویں سونا زمان تے اج آیا اور آخری ربائی ایتھے تے میں تہاڈا ذوق چیک کرنا ہے کہ مولا علی دی ہور کی شان دساں نظر کرے تے کنڈے نو کلے کردا مولا علی دا لگدا کچھ بھی نہیں جیڑا غیر کے جا کے تلی کردا تے مولا علی چاندے جس دا پلا ناصر اللہ پاک وی اس دی پلی کردا منکر سڑدا علی دا نا سن کے عاشق ہر ویلے علی علی کردا نعرہ حیدری دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری عاشق ہر ویلے علی علی کردا کلیم بھائی سارے اندو ذوق نو ویکھ کے ایک اردو دا قطعہ یاد آ گیا بڑا خوبصورت او پیش کرنا وا اہل علم احباب واسطے ایک باری بابا سے بلاندا کو سبحان اللہ الہی الہی شکر کتنا کروں فخر کتنا کروں
تیرے کرم نے مجھے فائز المرام کیا، بنا کے رحمت عالم کا امتی مجھ کو خطا سے پہلے ہی بخشش کا انتظام کیا، خطا سے پہلے ہی بخشش کا انتظام کیا، پھر کہنا نا نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ، جنوں سرکار کا سہارا ہے نا، ایک بار سجاد کھڑا کر کے کہے گا ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ، ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ، اور تلا تم گے دریا بمبر میں ہے میری کشتی، تلا تم گیز ہے دریا بمبر میں ہے میری کشتی، نظر آتا نہیں کوئی کنارا یا رسول اللہ، نظر آتا نہیں کوئی کنارا یا رسول اللہ، کلیم بھائی کلیم بھائی کلیم بھائی کچھ جنہیں مرضی روزے رکھے جنیا مرضی نمازاں پڑھے، لیکن وہ یہ نہیں کہہ سکتا کہ میں جنت چ جاواں گا، اس طرح ہی نہیں کہہ سکتا کہ میں جنت چ جاواں گا، لیکن جڑے سرکار دا میلاد منا کے بیٹھے ہو سجا کے بیٹھے ہو انہاں واسطے خوشخبری دے رہے ہیں، ایک بار گج کیا کو سبحان اللہ، شعر بڑا خوبصورت ہے، فقط اعمال کے بدلے نہ پائے گا کوئی جنت، اس طرح نہیں جڈا قیمتی شعر، ایک باری گج کیا کو سبحان اللہ، فقط اعمال کے بدلے نہ پائے گا کوئی جنت، نہ ہوگا آپ کا جب تک اشارہ یا رسول اللہ، نہ ہوگا آپ کا جب تک اشارہ یا رسول اللہ، فقط اعمال کے بدلے نہ پائے گا کوئی جنت، ہوگا آپ کا جب تک اشارہ یا رسول اللہ، ہوگا آپ کا جب تک اشارہ یا رسول اللہ، اور بروزے حش میرے اس کہے کی لاج رکھ لینا، تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ، تمہارا
tumhara ya rasul allah nahi hai koi duniya mein hamara ya rasul allah hame to aap hi ka hai sahara ya اس طرح نہیں یار گج کے نعرہ رسالت رسول اللہ